اے میرے محبوب سوہݨے، میں رب دا حکم ہے، میں اللہ چاہنا واں کہ محبوبا زبان تیݙی ہووے تے حکم میں خدا دا ہووے تے ذکر میرے خلیل نبی دا ہووے۔ جیڑھا تیرا دادا نبی ہے، سوہݨا، میں کسے ٻئی کولوں اپݨے خلیل نبی دا ذکر نہ کرواوݨا چاہنا۔ سوہݨا، تیݙی مبارک زبان دے کولوں تیݙے صحابہ تک اے ڳالھ پہنچاݨا چاہنا۔ ہݨ خود تصور کرو احباب ذی وقار کہ جس دا ذکر کرݨ والی ذات محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ہووے، اس ابراہیم خلیل اللہ علیہ الصلوٰۃ والسلام کوں اللہ نے کتنی شان عطا فرمائی۔ نبی سوہݨے دا ذکر کسی دا کرݨا، اللہ دے محبوب نبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اپݨی زبان مبارک نال جس دا ذکر پئے کردن تاں سمجھ گھنو اعلیٰ ہستی ہے۔ تاں اس وجہ نال اللہ فرمایا، واذکر، سوہݨا ذکر کر، یاد کر، سوہݨا اپݨے غلاماں دے سامݨے ایہا ذکر کر، اے ڳالھ سݨا، اے قصہ ٹور۔ واذکر فی الکتاب، اے کتاب دے اندر ایہا ڳالھ سوہݨا پڑھ تے ذکر کر، یاد کر میرے محبوبا اس ڳالھ کوں، تے خود یاد کر اس وجہ نال کہ تیݙے صحابہ سݨن۔ ابراہیم، ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دا قصہ جیڑھا ہے، اے میرے محبوب، اینکوں یاد کر کے تے اینکوں دہرا تے اپݨے صحابہ کوں سݨا۔ انہ کان صدیقا نبیا۔ مولا کیوں یاد کراں؟ اللہ فرمائے، بے شک میرے محبوب، او ابراہیم خلیل اللہ جیڑھا ہئی، او سچا نبی ہے، سچا نبی ہے۔ اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم، توں اپݨی زبان مبارک نال میرے خلیل دا تذکرہ کر۔ اللہ رب العزت نے مختلف مقامات دے اُتے اپݨے محبوب سوہݨے کوں حکم ارشاد فرمایا کہ محبوبا، فلاݨے نبی دا ذکر کر۔ واذکر فی الکتاب موسیٰ انہ کان مخلصا وکان رسولا نبیا۔ فرمایا، میرے محبوب، یاد کر کتاب دے وچ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کوں، بے شک او میں اللہ دا چݨا ہویا نبی ہے، چݨا ہویا، اور او میرے چݨا ہویا رسول ہے، تے غیب دیاں خبراں ݙسیندا ہوندا ہئی۔ اور دوسرے مقام تے اللہ فرمایا، واذکر فی الکتاب اسماعیل، اے میرے سوہݨے نبی، یاد کر اسماعیل علیہ الصلوٰۃ والسلام کوں۔ یا اللہ کیوں؟ فرمایا، انہ، بے شک، کان صادق الوعد وکان رسولا نبیا۔ فرمایا، یاد کر میرے محبوب سوہݨے، کتاب وچ اسماعیل علیہ الصلوٰۃ والسلام کوں، کیونکہ او او نبی ہے جس نے جو آکھیا اس کوں پورا کر کے ݙکھایا۔ وعدے دا سچا نبی ہے، ڳل دا پکا نبی ہے، تے غیب دیاں خبراں ݙسیوݨ آلا ہئی۔ چوتھے مقام تے اللہ فرمایا، واذکر فی الکتاب ادریس، اے میرے محبوب، اسی قرآن وچ، اسی کتاب وچ صحابہ دے سامݨے میرے ادریس نبی دا وی تاں قصہ کھول، اوندا ذکر وی کر۔ انہ کان صدیقا نبیا، او میرا سچا نبی ہے تے غیب دیاں خبراں ݙسیوݨ والا ہے۔ یا اللہ، توں میں نبی کولوں صرف اپݨے نبیاں دا ذکر کرواوݨا چاہنا ہیں؟ اللہ فرمیندا، نہیں، اے محبوبا، میں اللہ چاہنا کہ زبان تیݙی ہووے تے تیݙی زبان کولوں میں اپݨے ولیاں دا وی ذکر کرواواں۔ بعض بندے آہدن، صرف رب کوں یاد کرو، رب توں بغیر کسی دا ذکر نہیں کرݨا چاہیدا۔ لیکن اللہ فرمیندے، واذکر فی الکتاب مریم، سوہݨیا، یاد کر ایں کتاب وچ مریم کوں۔ مریم اللہ دی ولی ہئی، نبیہ نہیں۔ تے اللہ اپݨے حبیب دے ذمے ڈیوٹی لائی، سوہݨا، توں اپݨی سوہݨی زبان نال میݙی نیک بندی مریم کوں وی یاد کر۔ مدعا مقصد گفتگو کیا ہے، لب لباب کیا ہے؟ ہݨ ذرا غور کرے جملے تے۔ اللہ فرمایا، محبوبا، میں اللہ چاہنا کہ زبان تیݙی ہووے، ذکر میݙے پیاریاں دا ہووے۔ مراد کیا ہے؟ کہ اللہ دے محبوب بندیاں کوں یاد کرݨا، اے حکم خدا ہے، سنت مصطفیٰ ہے۔ تے رب دی ایندے وچ رضا ہے جیڑھا اللہ دے محبوباں کوں یاد کردے۔ پراݨے دور دے اندر بزرگ ٻیٹھے ہن، راتیں سوندے ہن تے پوتریاں کوں کہاݨیاں سݨیندے۔ توجہ ہے یا کوئی نہ؟ علم علم دی ڳالھ ہے، وسعت دی ڳالھ ہے، جئیں کول جتنا علم ہووے اس مطابق پوتریاں نال گفتگو کردا ہئی۔ بندہ ہووے سچا ان پڑھ تے جھوٹ مڈوٹ دیاں کہاݨیاں پتراں کوں سݨایا، پوتریاں کوں سݨایا۔ لیکن اللہ فرمیندے، محبوبا، توں میݙا لاݙلا نبی ہیں، جݙاں تیݙے آلے دوالے تیݙے سوہݨے صحابہ ٻاہندے نا، ہوں ویلے میݙے خلیل دا ذکر چھیڑ چا۔ ہوں ویلے میݙے موسیٰ کلیم دا ذکر چھیڑ چا، ہوں ویلے یوسف نبی دا ذکر چھیڑ، ہوں ویلے میݙے کریم ادریس نبی دا ذکر چھیڑ تے میݙی نیک بندیاں مریم دا، مریم علیہ السلام دا ذکر خیر چھیڑ۔ وجہ کیا ہے؟ اللہ ݙسݨا چاہنا ہے، میݙے محبوب بندیاں دا ذکر کرݨا گناہ نہیں، شرک نہیں، میں رب دا حکم ہے تے نبی سوہݨے دی سنت ہے۔ ہݨ مقصد کیا ہے سڄݨو تے بزرگو؟ اللہ کیا فرمایا، محبوبا، اسماعیل کو یاد کر، ابراہیم کو یاد کر، موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کو یاد کر، بی بی مریم کو یاد کر۔ مولا یاد کر لیا میں۔ اللہ فرمیندے، ہݨ ذرا جملے نوں غور نال سݨائے، میݙے آقا دی شان کیا ہے؟ اللہ فرمیندے، وے میرے پیارے حبیب۔ جی مولا۔ فرمایا، ابراہیم کو تیݙے کول یاد کروایا میں، حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کوں تیݙے کولوں، تیݙی سوہݨی زبان کولوں یاد کروایا میں، لیکن محبوبا ہݨ واری تیݙی آ ڳئی ہے، کہیں ݙوجھے کوں میں نہیں آکھݨا۔ جݙاں واری تیݙے میݙے لجپال نبی دی آئی ہے تے اللہ فرمیندا ہے، اے محبوبا، ہر نبی دا ذکر میں تیݙے کولوں کروایا ہے، لیکن تیں محمد دا ذکر ایݙا بلند ہے، میں اللہ خود کرویساں۔ اللہ فرمیندے، قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ اللہ فرمیندے، البتہ تحقیق دنیا والیو، میݙا محبوب سوہݨا تہاݙی طرفوں آ ڳیا ہے۔ یا اللہ خالی ہتھ آیا ہے؟ اللہ فرمیندا، نہیں، نہیں، نور و کتاب مبین۔ میݙا نبی آپ نور بݨ کے آیا ہے تے تہاݙے واسطے روشن کتاب وی گھن کے آیا ہے۔ ݙوجھے مقام تے اللہ فرمیندے، دنیا والو، یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم۔ اے دنیا والو، اے لوگو، میݙا یار تہاݙے کولوں میں اللہ دی دلیل بݨ کے آ ڳئے۔ میݙا نبی تہاݙے لئی، تہاݙے کول میں اللہ دی دلیل بݨ کے آیا ہے۔ تیسرے مقام تے اللہ فرمیندے، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ جیڑھا قرآن تے سبحان اللہ نہیں آہدا، نہیں سمجھ آندی۔ اللہ فرمیندے، وے دنیا والو، بے شک میں اللہ دا تہاݙے اتے بہت بڑا احسان ہے۔ مولا کیوں؟ فرمایا، اے مسلمانو، تہاݙے اتے میں رب دا بڑا احسان ہے کہ تہاݙے اندر میݙا او عظمتاں تے شاناں والا رسول تشریف گھن آیا ہے۔ حد مکا چھوڑی۔ اللہ فرمیندے، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اللہ فرمیندے، اے دنیا والو، میں اللہ دی طرفوں تہاݙے کولوں میݙا او نبی آندا پئے، محبوبا تیکوں شان پیا ݙینا، تیکوں ایویں خالی ہتھ نہیں بھیجا، بلکہ وے میݙے سوہݨے نبی آ، میں تیکوں سارے جہاناں واسطے رحمت بݨا کے مبعوث فرمائے۔ سڄݨو تے بزرگو، گزارش کیا پیا کردا واں، سمجھاوݨا کیا پیا چاہنا واں؟ جݙاں ذکر ڳل آئی ہے ابراہیم خلیل دی، تے اللہ فرمایا، محبوبا توں سوہݨی زبان نال میݙے خلیل دا ذکر کر۔ جݙاں ویلا آئے کلیم نبی دا، اللہ فرمیندے، محبوبا میݙے کلیم دا ذکر وی توں صحابہ کوں سݨا، میݙے ادریس نبی دا ذکر وی توں سݨا، میݙے اسماعیل دا وی ذکر توں سݨا۔ لیکن جݙاں واری تیݙے میݙے لجپال دی آئی ہے، اللہ فرمیندے، محبوبا کائنات سݨدی آسی، میں خدا تیݙیاں شاناں بیان کردا رہساں۔ وجہ کیا ہے؟ اللہ فرمیندے وے میرے پیارے نبی، کݙاہیں کݙاہیں میں اللہ دی بارگاہ دے اندر سوال کیتا کر، ہتھ چائے کر۔ مولا کیویں؟ فرمایا اپݨے نورانی ہتھ چائے کر تے دعا منگی کر، قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء۔ اے میرے اللہ، میݙی عرضی اتنی ہے، ساری کائنات دیاں ملکاں دیاں بادشاہیاں تیریاں، سارے ملکاں دا بادشاہ توں ہیں۔ اڳے فرمیندے من تشاء، تنزع الملك ممن تشاء۔ تیݙی مرضی ہے کہیں کوں بادشاہ بݨا، تیݙی مرضی ہے کہیں کوں گدا بݨا۔ وتعز من تشاء وتذل من تشاء۔ تیݙی مرضی ہے کہیں کوں ذلیل کر، تیݙی مرضی ہے کہیں کوں عزت ݙے، تیݙی مرضی ہے بادشاہ کوں تخت تے ٻہا چھوڑ، تیݙی مرضی ہے تخت توں لہوا جیل چ بند کروا چھوڑ، تیݙی مرضی ہے کہیں فقیر کوں بادشاہ دے تخت تے ٻلہا، تیݙی مرضی ہے بادشاہ کوں تخت تے لہا ڳلیاں وچ خیر منگوا۔ توں مالک ہیں، توں حی قیوم ہیں، قادر قدیر ہیں، بیدک الخیر، ہر بھلائی سوہݨا مالکا تیݙے ہتھ وچ۔ ملکاں دا بادشاہ اللہ، ٻولو سئیں، ملکاں دا بادشاہ اللہ، شاہیاں دا مالک اللہ، عزت ݙیوݨ والا اللہ، ذلت ݙیوݨ والا اللہ، شانہ ݙیوݨ والا اللہ۔ ول تصور تاں کرو، جیڑھی ڳل ٹورݨا چاہنا وی میں اتھائیں آ ڳیا۔ جے ملکاں دا بادشاہ خدا ہے، عزت ݙیوݨ والا خدا ہے، ذلت وی ݙیوݨ والا خدا ہے، تاں ول سوچ، او رب کیݙا کریم ہے، کیݙی اوندی شان ہے۔ جے اپݨے دشمناں نوں وی ایݙی شاہی ݙیوے، جے پوری کائنات وچ چھیڑ جاوے، جے دشمن نمرود کوں ایݙی وݙی شاہی ݙے سڳدا ہے، محمد کوں کتنا مقام ݙیسی؟ صلی اللہ علیہ وسلم۔ ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دی ڳل پیا چھڑینا۔ جے ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دی آمد توں پہلے بادشاہ گزرن چار، ہک دا ناں جیڑھا مسلمان ہن، ݙو، ہک دا ناں سلیمان علیہ الصلوٰۃ والسلام، ݙوجھے دا ناں ذوالقرنین علیہ الصلوٰۃ والسلام، ݙو کافر بادشاہ بخت نصر، چوتھے دا ناں نمرود۔ اے ݙو او ہن جیڑھے کافر ہن۔ اللہ نے پوری کائنات دی شاہی ݙتی ہے۔ نہیں ویکھیا کہ دشمن ہے، میں اللہ کوں اللہ نہیں منینا، سجدہ نہیں کرینا۔ ہݨ ذرا عقل دا کم تاں لے، ذرا تسلیم تاں کر، ذرا سوچ دا معیار تاں بݨا۔ جیڑھا رب دشمن کوں اتنی اختیارات تے شاہی ݙے سڳدا ہے، محمد سوہݨے کوں کتنا اختیار ݙتے ہوس۔ سوچ سوچ دی ڳل۔ نبی کے پاس کوئی اختیار نہیں، نبی کے پاس کچھ نہیں۔ جس کا نام محمد علی ہو، وہ کسی چیز کا اختیار نہیں رکھتا۔ میں آکھا جھوٹ ہے، جیڑھا دشمن کوں ایݙی وݙی شاہی ݙے سڳدے، محمد محبوب کوں کیݙی وݙی اختیار ݙیسی۔ توجہ ہے یا کوئی؟ ڳل عقیدے دی پیا کرینا واں۔ میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام فرمیندے نے، اللہ رب العزت نے انہاں چار بادشاہاں کوں پوری کائنات دی بادشاہی عطا کیتی۔ انہاں وچ نمرود ہئی۔ کی ہئی؟ نمرود۔ اے پوری کائنات دی تے اللہ نے کوں شاہی ݙتی۔ حتیٰ کہ انہیں اتنی مغروری کیتی، کائنات وچ اعلان چا کیتا، میں الہ ہاں، میں خدا ہاں، میکوں سجدہ کرو۔ ݙر توں لوگ سجدے کرین ہئی۔ مختلف علاقاں تئیں پیغام پہنچ ڳیا ہے، جتھے اے نہیں ونڄ سڳدا، اپݨا بت چا بݨین ہئی، اپݨا پتلا چا بݨین ہئی، اس علاقے چ بھیج چھوڑین ہئی۔ لوگ اس پتلے دا سجدہ تے عبادت کرین ہن۔ لیکن ایہو جیہا دور آیا ہے، زمین دے سینے دے اُتے کوئی مسلمان نہیں رہیا، ہر کوئی ایندے سامݨے پئے سجدے کرینے۔ لیکن نمرود دی شاہی دے اندر ݙو ہستیاں ایہو جیہاں سن جیڑھے واحد خدا کوں یاد کریندے ہن۔ لیکن چھپ چھپ کے، ہک ابراہیم دا پیو ہئی، ݙوجھا ابراہیم دی ماں۔ اے چھپ چھپ کے اللہ دی عبادت کریندے ہن۔ اے مالک دی مرضی ہے، او جے چاہوے تے ساری کائنات کولوں اپݨا ذکر چا کراوے۔ میاں عارف کھڑی رحمت اللہ علیہ فرماندے نے، ثنا گو پتہ پتہ، خدایا دم بدم تیرا، ثنا گو پتہ پتہ ہے، خدایا دم بدم تیرا، یہ زمیں و آسماں تیرے، یہ موجود و عدم تیرا۔ اور جو دنیا میں کھا کر کرے تیرے شکوے یا رب، جو دنیا میں کھا کر کرے تیرے شکوے یا رب، ارے تعجب ہے کہ ان پر بھی ہے لطف و کرم تیرا، ارے تعجب ہے کہ ان پر بھی ہے لطف و کرم تیرا۔ کراڑ خدا کوں نہیں منیندے، انگریز خدا کوں نہیں منیندے، لیکن روزی دی کمی آئی ہے؟ اللہ فرمیندے، میݙا ناں ہے، میݙی شان ہے، واللہ خیر الرازقین۔ میں رزق ݙیوݨ والی ذات ہاں، لیکن اس کائنات دے اندر ایہو جیہا ویلا جو صرف کائنات دے اندر دو ہستیاں جیڑھی رب کوں یاد چھپ چھپ کے کریندیاں ہن، تے اللہ فرمیندا ہے، جبریل، جی رب جلیل، فرمایا، ویکھ تاں سہی، رزق وی میں ݙینا، شاہیاں وی میں ݙینا، عزتاں وی میں ݙینا۔ نمرود کوں کتنی وݙی شاہی ݙتی نی، تے آخر ایکوں ٻئی دروازہ نی لبھیا، میݙے نال دشمنی چا نبھی۔ آہدے مولا، تیݙا کیا حکم ہے؟ اللہ فرمیندے، جبریل، میں اللہ دا ہݨ اے ارادہ بݨ ڳیا ہے، میں اتھائیں اپݨا نبی بݨاوݨا چاہنا، میں نظام نوں بدلاوݨا چاہنا۔ جبریل عرض کریندے، مولا، جتھے مکمل کفر ہے، اتھے تیݙا کلھا نبی، کلھا کیویں انہیں نال نبڑسی؟ اللہ فرمیندے، انہاں نال نمرود ہے، تے میں اپݨے نبی نال خود رب کریم ہوساں۔ مولا، مولا، کلھا تیرا نبی کیویں دنیا تے تشریف گھن آسی؟ انہاں نال کیا کریسی؟ کوئی تاں رب کوں یاد کرݨ والا کوئی نہیں۔ فرمایا، اے جبریل، میں اللہ دیاں حکمتاں دا نظرہ ویکھ تاں سہی، رب کریم نے کیا پروگرام بݨایا۔ فرمایا، اے جبریل، میں اللہ دی سنت ہے، پہلے میں بندے کوں تنبیہ کرینا، سبق ݙینا۔ توجہ ہے یا کوئی نہ؟ جملے کوں غور نال سݨائے۔ فرمیندے، جبریل، جی مولا، میں اللہ دی سنت ہے، پہلے میں اپݨے بندے کوں تنبیہ کرینا، خبردار کرینا۔ یا اللہ، او کیویں؟ فرمایا، بندے کوں تھوڑی جئی ݙر ݙکھلینا، میں اللہ دا حکم من، ورنہ ایویں وی کر سڳدا۔ اللہ، اللہ، تساں نوے دے اسرائیل نے کیݙا وݙا ظلم کیتا فلسطینیاں تے، غزہ وچ ٻچے ذبح تھیندے پئے، کوئی نہیں ٻولیا، لیکن اوہ مظلوم فریاداں کرینے تے انہاں دی آہ رب دے عرش تائیں پہنچ ڳئی۔ اڄ کئی دیہاڑاں تھی ڳئیاں، رب اسرائیل وچ بھا لڳ ڳئی ہے۔ او مالک جیویں کرے کر سڳدا ہے۔ میں تیکوں موبائل چ ہݨ ویڈیو وکھاواں، فلسطین دے مسلماناں دیاں زندہ زندہ دھیاں بھیݨاں دیاں لاشاں چھریاں نال کٹیندے پئے نے۔ نوجواناں کوں پکڑ کے، انہاں دے ہتھ پکڑ کے چھریاں نال انہاں دا گوشت پئے کٹیندے نے۔ ول ویکھو تاں سہی، کنڈا لڳے کتنی تکلیف ہوندی ہے۔ کنڈا لڳے کتنی تکلیف ہوندی ہے۔ تے جس مسلمان دا زندہ وجود گوشت جدا تھیندا پیا ہے تے آہواں پئی نکلدیاں، لیکن قربان ونڄاں، ہوں ویلے فلسطینی دی زبان تے قرآن جاری۔ اے رب انسان کوں تنبیہ کرے نے، انسان سدھر جا، ساݙے نال وی حال ایہا ہے۔ ہݨ عین پئی وسدی ہے۔ اڳے دوستو جی فصلاں تاں کونی وسݨ ݙیو، اے عین کوں چنڳی کر۔ اے رب دی طرفوں تنبیہ ہے، اے میرے بندیو، میں تہاکوں رزق بڑا وسعت نال ݙتا ہے۔ پچھلے سال تہاݙیاں کݨکاں گندیاں تھی ڳئیاں، ایتکی میں تہاکوں موقع ݙتے، ستھریاں کݨکاں ݙتیاں، میں وت وی آڑھی بݨ ڳئے ہو، کلوٹیاں سنبھالیاں نے، میں رب دا حصہ نہیں کڈھا۔ توجہ ہے یا کوئی؟ میں رب دا حصہ تاں کڈھو ہا، میکوں تہاݙے حصے دی تاں لوڑ کوئی نہیں، تہاݙے فائدے واسطے۔ تساں کݙاں میں رب دی بارگاہ چ جھکسو؟ جے نہ چاہنے تاں میں ایویں کر سڳدا۔ ہر کوئی، او کسے صاحب پچھیا، استاد جی دعاواں منگدیاں، دعاواں منگیدیاں، منگیدیاں تے قبول نہیں تھیندیاں۔ میں آکھیا موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دے دور مبارک وچ ہک رب دا نافرمان ہے تے اللہ دے نبی پیا دعا منگدے تے اللہ قبول نہیں کردا۔ ہݨ اے دعا 1000 بندے اسی ٻیٹھے رہنے ہاں، 1000 بندے رل رل کے رو رو کے دعاواں منگدے ہیں، انہاں بندیاں دے وچ رشوت خور وی ٻیٹھا ہے، سود خور وی ٻیٹھا ہے، دھی بھیݨ دا حق کھاوݨ والا وی ٻیٹھا ہے، بھرا دا حق قبض کیتی ٻیٹھا ہے، یتیم دے حق تے قبضہ کیتی ٻیٹھا ہے، غیر دی زمین تے ٻنا وٹا ہٹائی پئے۔ ہݨ بھلا ݙسو، ایہو جیہا غدار جو وچ ٻیٹھا ہووے، دعا کتھوں قبول تھیسی؟ ناراض تھی ڳئے۔ اسی رب کولوں تے دعاواں کریندے ہیں، اپݨی گریبان چ بندہ جھاتی نہیں پیا نا، اللہ دعا ہر بندے دی قبول کریندے، لیکن اللہ فرمیندے پہلے اپݨے من وچ تے جھاتی پا نا، توں کیا ہے، میرے کول منگݨ والا منہ تاں بݨا۔ پہلے اپݨے گناہاں تے نادم تھی، تے جدوں رو پوویں، فرمایا وت کلیم چپ کر ویسی، تے ہک گناہگار جݙاں نادم تھیندا ہے تے اللہ رحمت دی بارش وسا ݙیندا ہے۔ توجہ ہے یا کوئی نہ؟ اللہ فرمایا، میں پہلے انہاں کوں تنبیہ کرینا، میں نمرود کوں ݙر ݙکھلاݨا چاہنا، یا اللہ کیویں؟ راتی جو ستا، خواب دے عالم دے اندر نمرود جیڑھا خدائی دعویٰ کیتی کھلا ہئی، سویرے جو اٹھے ہے، ٹھڈیاں ہاواں پیا بھریندا ہے، چہرے تے پریشانی دے آثار ہن۔ نمرود دے نال سڄے کھٻے نجومی ٻاہنے ہن، خواباں دیاں تعبیراں ݙسݨ والے، چہریاں کوں پڑھ گھندے ہن۔ نمرود جو ٻیٹھے تخت تے، تے ہک نجومی آہدے، سلام بادشاہ سلامت، اڄ تیݙے چہرے دا رنگ او نہیں، ساݙا توں الہ ہیں، ساݙا توں خدا ہیں، لیکن اڄ تعجب ہے، تیݙے چہرے تے اڳلی رونق کوئی نہیں۔ نمرود آہدے، ڳل تیݙی ٹھیک ہے، اڄ راتی خواب ویکھیا میں، چن وی ہے، سورج وی ہے، چن وی کھلا ہے، سورج وی ہے۔ اچانک ہک ستارہ نکلا ہویا ہے، اس ستارے نے اتنی روشنی کیتی ہے، چن وی غائب تھی ڳیا ہے، سورج وی غائب تھی ڳیا ہے۔ ساری کائنات دے اُتے روشنی چھا ڳئی ہے، حتیٰ کہ میرے گھر وچ ہنیرا چھا ڳیا ہے۔ علامہ کاشفی علیہ الرحمہ مدارج النبوہ، معارج النبوت وچ بڑی کمال دی ڳل لکھدا ہے۔ انہیں کیا لکھیا ہے؟ آپ فرماندے نے، ہک بندہ نجومی نال ٻول کے آہدا ہے، وے خدا جی ݙر لڳ ڳئی۔ خدا جی ݙر لڳ ڳئی۔ تساں کہو جی ݙر لڳ ڳئے، تعبیر کیا ہے؟ علامہ کاشفی علیہ الرحمہ لکھدے نے، جے خدا ہویا تاں ݙریا، خدا کہیں توں ݙردا نہیں۔ آپ فرماندے نے، نجومی آکھیا جی ݙر لڳ ڳیا، جی ݙر لڳ ڳیا، تعبیر کیا ہے جلدی ݙسو۔ نجومی جلدی تعبیر ݙسیندے نے، بادشاہ، ایندی تعبیر ہے، ایں سال تیرے ملک دے اندر ہک بچہ پیدا تھیسی، تیری بادشاہی نیست و نابود تھی ویسی، تیری شاہی ختم، تیری خدائی دعوے ختم تھی ویسی۔ ہک ٻال ڄمسی جیڑھا پوری کائنات دے اُتے اللہ دا نظام چلیسی، تے اوندا ناں ابراہیم ہوسی۔ نجومیاں نے ناں وی ݙسایا، سارا معاملہ وی ݙسایا۔ نمرود اتنا ݙریا ہے، اعلان چا کیتا، اڄ ݙیہاڑ توں بعد کہیں کیا مشورہ ݙتا، کہیں کیا، آخر اپݨی ڳل تے پکا تھی ڳیا۔ انہیں مشورہ کیتا، ایویں کرو، اڄ توں بعد جتنے مرد شادی شدہ ہو، اپݨی بیوی دے قریب نہیں جاݨا، شہر توں ٻاہر آسو۔ تے اونے 18,000 سپاہی مقرر کیتے، ہر دروازے تے کھڑ ڳئے۔ 18,000 دائیاں مقرر کیتیاں، ہر بیوی کول ونڄݨا، اوندی دیکھ بھال کرݨا، کوئی بیوی حاملہ نہ ہووے، کوئی بیوی اپݨے خاوند دے قرب وچ نہ ونڄے۔ 18,000 مرد، 18,000 بیویاں۔ ہݨ جیڑھا ٻچہ پیدا تھیوے، نمرود دا حکم ہے، اوکوں ذبح کر چھوڑو۔ وقت ایویں چلدا رہیا ہے، چلدا رہیا ہے، چلدا رہیا ہے۔ ایݙوں ویلا پورا تھی ڳیا ہے۔ جبریل آہدے، مولا، انہیں ایݙی وݙی سختیاں شروع کر چھوڑیاں، تیݙا نبی کیویں تشریف گھن آسی؟ فرمایا، بھیڄݨ والی ذات خدا دی ہے، بھیڄݨ والی ذات خدا دی ہے۔ میں اللہ بھیڄیساں۔ اے کوݨ ہے؟ میں اللہ دے نظام کوں روکݨ والا۔ اے اپݨے حربے کھیݙ گھنے، اپݨے طریقے آزما لوے، جݙاں میں بھیڄیساں، میں اپݨی حکمت دے تحت بھیڄیساں۔ ہݨ رب نے جݙاں وعدہ کیتا، فرمایا، جبریل۔ جی رب جلیل۔ فرمایا، اڄ اپݨے نبی نوں بھیڄݨ والا۔ ایݙے تارخ ابراہیم نبی دے بابے دا ناں۔ اے نمرود دے دربار دا خاص بندہ ہئی، نمرود دے کول کھلونا نہیں۔ تے آخر ہک ݙیہاڑا ایہو جیہا وی آ ڳیا، نمرود آہدے، تارخ۔ آہدے، جی۔ آہدے، اڄ توں دربار چ رہ، اڄ خواب دی تعبیر دی نجومی آکھیا پوری تھیوݨ والی ہے۔ انہاں ݙسیا ہے کہ اڄ اوہا ٻچہ ماں دے پیٹ چ آسی۔ کیݙا تیز دور ہے۔ لوک آہدے نبی نہیں ڄاݨدا، نجومی ڄاݨدے ہن۔ انہاں ݙسیا کہ اڄ او ٻال ماں دے پیٹ چ آسی، پیو دے نطفے چ، پشت چ نکل کے ماں دے رحم چ آسی۔ تے انہیں آکھیا، اڄ سارے جتنے مرد ہو ٻاہر نکلو، بیبیاں کوں گھراں چ رکھو، تے کوئی شہر چ بندہ نہ رہوے، جنگل والے پاسے ونڄو ہا۔ نمرود سمیت سارے نکلے تے اے درباری خاص ہئی تارخ۔ اے آہدے، میں وی نکلݨ لڳا تے میکوں نمرود آہدے، توں ٹھہر، متاں کوئی میرے پچھوں رہ نہ ونڄے۔ تے توں میکوں ݙسیسیں، توں میرا خاص بندہ ہیں۔ ہݨ مالک دی مرضی ہوئی ہے، تارخ آہدے، میں اپݨے دربار چ رہیا تے اوندی ملاقات دین دی ہوئی، اللہ نے رحم چا کیتا، جوڑ چا ملایا۔ اے انتظام تاں میرے مالک دے ہن نا۔ نمرود ٻاہر نکلا، پوری قوم ٻاہر نکلی تے تارخ دا نطفہ ہے۔ او نور اتھوں نکلیا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جیڑھی امانت نور مبارک سی۔ تے بی بی اوفیٰ جیندا ناں سی، اوندے شکم اطہر چ چلا ڳیا۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیندے نے، اللہ رب العزت ماں دے پیٹ چ ابراہیم نبی نوں قرار پوایا۔ جدوں شامی ولے پوری قوم تے نجومی ول ٻیٹھے، تخت لڳ ڳیا۔ نجومیاں نے ول ویکھیا تے نجومیاں دے ہݨ سر لمکے ہوئے۔ نمرود آہدا، اڄ تسی ناراض ہو، خیر ہے، ݙسو آپ کیوں پریشان ہو؟ نجومی آکھیا، جی پہرا ہی ݙتا سے، ٻال ہی بڑے کوہائے سے، ذبح کروائے سے، لیکن جس واسطے اساں ٻاہر ڳئے سے، او تاں ماں دے پیٹ چ پہنچ ڳئے۔ ورڑا تھی انہیں انتظار کیا، اسیں ٻاہر نکلساں تے اے تھیسی، کیویں ڳیا ہے؟ فرمایا، اللہ ہی بہتر ڄاݨدے۔ توجہ ہے یا کوئی؟ انہاں دا وی عقیدہ ہے کہ اللہ ہے، اللہ ہی بہتر ڄاݨدا ہے۔ نمرود ہݨ نواں حربہ کھیݙیا، انہاں آکھیا جتنی بیبیاں دا حمل ہے، اوکوں ضائع کیتا جاوے۔ اگر زہر تھیوی ہے تاں بیبیاں دے ذمے ڈیوٹی لائی۔ اللہ فرمایا، جبریل۔ جی رب جلیل۔ فرمایا، میں قادر قدیر ہاں۔ ہے قادر ہر تے خدا، جیویں او بجائے تاں بجا سڳدا ہے۔ ہے قادر ہر تے خدا، جیویں او بجائے تاں بجا سڳدا ہے۔ ہے مالک ارض و سما، جیویں او کرے تاں کرا سڳدا ہے۔ اللہ رب العزت نے فرمایا، جبریل۔ جی ربا۔ فرمایا، میں ابراہیم دی ماں دا حمل ظاہر وی تھیوݨ نہیں ݙینا۔ انہاں دیاں لیبارٹریاں اپݨے جا تے رہ ویسن، کہیں کوں پتہ وی نہیں لڳݨا۔ حالانکہ فطرتی عمل ہے، جیڑھی دھی بھیݨ ماں بݨݨ والی ہوندی ہے، اوندے آثار ہوندے نے، لیکن اللہ رب العزت نے غیب کرا چھوڑے، خود ابراہیم دی ماں کوں علم نہیں ہویا۔ عنقریب او ویلا آیا، اللہ دے نبی دی ماں کوں محسوس تھیا، میرے بچے دی آمد ہے۔ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام کجھ مہینے پہلے جنگل اچ ڳئے، پہاڑ اچ ڳئے، انہیں کھݙا بݨایا۔ علیحدہ جگہ بݨائی ہے۔ جݙاں کہ قریب ویلا آیا ولادت دا اللہ دے نبی دا، اللہ دے نبی دی ماں دی اپݨے خاوند طاہرے کوں، میرے بچے دی ولادت دا ویلا قریب ہے جی، دھی ہووے یا پتر ہووے، اللہ بہتر ڄاݨدے، لیکن اگر اتھے ڄمیا تے ظالم قتل کر چھوڑیسی، چل چلیے اتھائیں تیکوں میں گھن وینا۔ اللہ دے نبی دی ولادت ہک پہاڑ دے غار اچ پئی تھیندی ہے۔ نبی دی ولادت ایݙے ہو رہی ہے تے علماء لکھدے نے، اللہ رب العزت دے نبی دی آمد توں پہلے ہزاراں ہاں نہیں، 70,000 توں ڈھیر بچیاں کوں ذبح کیتا ڳیا۔ اے خلیل نبی دی ولادت ہے، بچیاں کوں ذبح کیتی وینے۔ لیکن جݙاں آمد تہاݙے ساݙے نبی دی تھئی ہے، اللہ فرمیندے، میرے جبریل۔ جی مولا۔ فرمایا، کائنات وچ اعلان کر، اگر اس ویلے وچ کہیں دی دھی ڄمدی ہے تے اڳلی ماں پریشان تھیندی ہے، کیونکہ مکے دے لوگ دھیاں کوں زندہ درگور کریندے۔ او جبریل۔ جی مولا۔ فرمایا، کائنات وچ اعلان کر، جیڑھی جیڑھی ماں، جیڑھی جیڑھی بی بی حاملہ ہے، میں اللہ دا حکم ہے کہ میں اللہ پتر ݙینا، کیونکہ میرے یار دی آمد۔ علماء لکھدے نے، علماء، قاضی عیاض مالکی علیہ رحمہ شفا شریف وچ، علامہ جلال الدین سیوطی علیہ رحمہ سیرت قصص الانبیاء وچ، سیرت خصائص الکبریٰ وچ لکھدے نے، فرمیندے نے کہ جݙاں سوہݨے نبی دی آمد تھئی ہے، اللہ نے ہر ماں کوں ٻال ونڈ ونڈ کے ݙتے۔ فرمایا، کہیں دے گھر رووݨ دی آواز نہ آوے، کوئی نہ رووے، میرے یار دی آمد پئی تھیندی ہے، کوئی چہرہ مونجھا نہ تھیوے، ہر کوئی خوش رہوے۔ رسول اللہ دی آمد تے ٻال پئے تقسیم تھیندن تے اے وی نبی ہے، اللہ دا خلیل ہے۔ 70,000 ٻال ذبح تھی ڳئے، لیکن اللہ فرمیندے، میریاں قدرتاں نے، کہیں دی آمد تے کیا انتظام بݨینا، کہیں دی آمد تے کیا انتظام کروینا۔ ہݨ اللہ دا خلیل غار اچ ولادت پئے پیندے نے، جݙاں ٻال ڄمئے، ماں دی نگاہ اللہ دے نبی ابراہیم خلیل اللہ تے پئی ہے تے قربان تھی ڳئی ہے۔ کیوں نہ تھیوے ہا، سوہݨے محمد دا نور جو چہرے چ چمکدا ہے۔ ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دے چہرے مبارک وچ میرے سوہݨے نبی دا نور مبارک ہے۔ ماں قربان تھی ڳئی ہے، سینے نال چا لائے تے روندی ہے۔ خاوند پچھیندے، روندی کیوں ہے؟ آہدی ہے، روندی ہیں وجہ نال آں، کیݙا سوہݨا ٻال ہے، جے اس ظالم نوں پتہ چل ڳیا ہے، اینوں ذبح کر چھوڑیسی۔ اللہ دے نبی دا بابا طارق آہدا ہے، بادشاہ بی بی، جیڑھا رب ہیں مقام تئیں لے کے گھن کے آ سڳدے، او ایندی حفاظت وی فرما سڳدا ہے۔ اے میری گھر والی، پریشان نہ تھی۔ دودھ پلایا، شام دا ویلا تھی آئے، حضرت طارق نے پچھے غار دے وٹے ݙے چھوڑے، گھر چلے آئے۔ ایویں روٹین مطابق جاندیاں جاندیاں، جیویں ٻال مہینے دے اندر وݙا تھیندے، ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دن دے اندر اتنے وݙے تھیندے۔ جیویں ہک ٻال سال دے اندر جتنا وݙا تھیندا ہے، ابراہیم نبی دی پرورش اتنی مہینے چ تھیندی ہے۔ جݙاں 7 سال تھئے، ہک ݙینہہ ایں دوران ماں جو ڳئی ہے، ماں جو نال ٻیٹھی ہے۔ تے ابراہیم نبی ٻول پیا، ماں دی گودی چ کیا ݙیہدے نے کہ ٻول پیا ہے۔ تے آہدے، اماں، اے تاں ݙسا، تیݙے رب دا کیا ناں ہے؟ اے نبی دی پہلی پہلی ٻولی۔ اماں، جی میرے پتر۔ فرمایا، اماں، تیݙے رب دا کیا ناں ہے؟ ماں آہدی ہے، تیݙا بابا طارق میݙا رب ہے۔ بمعنیٰ پالݨ والا، رزق ݙیوݨ والا، کما کے ݙیوݨ والا۔ اے مراد۔ تیݙا بابا۔ حضرت ابراہیم فرمیندے، اماں، میݙے بابے دا رب دا ناں؟ انہیں آکھیا، نمرود ہے۔ آہدا، نمرود دے رب دا ناں؟ ماں چپ کر ڳئی۔ ہݨ نمرود تاں اپݨے آپ آکھے میں خدا ہاں۔ ماں چپ کر ڳئی۔ اماں، نمرود دا خدا کوݨ ہے؟ ماں آہدی ہے، پترا، او تاں اپݨے آپ کوں رب آہدا ہے، اوندا رب کتھوں ہے؟ فرمایا، نہ نہ اماں، اوندا وی ہے۔ اتنیاں ڳلاں سݨ کے سینے نال لایا ہے، ݙدھ پلایا، ول آئی ہے۔ شامیں جو خاوند دے سامݨے ٻیٹھی ہے تے اپݨے خاوند کوں آہدی، عجیب ٻچہ ہے۔ کیا آہدے؟ آہدے، عجیب سوال کرینا ہے۔ کیڑھے؟ آہدے، ایہا سوال کرینے۔ آہدے، اماں، تیݙے رب دا ناں کیا ہے؟ میݙے رب دا ناں کیا ہے؟ میݙے بابے دا رب دا ناں کیا ہے؟ طارق جیڑھا ایہا ڳالھ سݨی، اتھائیں سر سجدے چ رکھایا۔ فرمایا، میݙی گھر والی مبارک ہووی، اے اوہا ٻال ہے۔ میݙی گھر والی مبارک ہووی، اے اوہا ٻال ہے جیڑھا نمرود نے خواب ویکھیا تے نجومیاں نے ݙسیا ہئی، ہک ٻال ڄمسی، تیݙے شاہی کوں ختم کریسی۔ میں طارق دا یقین کامل ہے، میݙا پتر ابراہیم اوہا ہے جیڑھا ہیں ظالم دی بادشاہی کوں ختم کریسی۔ چپ کر جا، میرا ٻال بڑا شان والا ہے۔ ویلا گزردا رہ ڳیا ہے۔ علماء لکھے نے، جݙاں ماں ݙدھ پلاوے تے ول آوے، ولا جو ماں ونڄے ہا، تے ابراہیم نبی دے سڄے ہتھ دیاں ایویں ݙو انگلیاں اپݨے منہ چ ہوندیاں۔ ماں ٻاہر کڈھیندی ہے، ݙیہدی ہے، ہک دے وچ ݙدھ دے آثار ہن، ݙوجھے وچ ماکھی دے آثار ہن۔ ہݨ اتھے صوفیاء ہک جملہ لکھدے نے، تے کیا لکھدے نے؟ حکماء آہدے نے، جیڑھا ٻال اڄ تیݙا میݙا ڄمے، تے جیڑھا ٻال ماں دے ݙدھ توں بعد اپݨے انگوٹھے منہ چ پا کے چوسے، اوندی صحت بڑی کمال دی ہوندی ہے۔ اوندی وجہ کیا ہے؟ تیݙے میݙے ٻال وچ تاں شان کوئی نہیں، لیکن ابراہیم خلیل اللہ دی سنت مبارک ساݙی نسل وچ وی چلدی رہ ویندی ہے۔ اوہا زیکا ٻال کوں حقیقت دے اندر محسوس تھیندا ہے، اس وجہ نال ٻال انگوٹھا چوسیندا ہے۔ فرمایا، ابراہیم نبی واسطے ہک شے تے ہک دے اندر ݙدھ آندا ہئی، ماں جدا کریندی ہئی تے حیران تھی ویندی ہئی، تاں ٻال اضافی صحت پاندا ہئی۔ وقت گزریا 7 سال، ماں کوں آہدے، اماں۔ جی میرے بیٹا۔ فرمایا، اماں، اڄ شامیں میں گھر آساں۔ ماں آہدی، پترا نہ، ابراہیم، میرے بیٹے نہ، نمرود بڑا ظالم ہے، ذبح کر چھوڑیسی۔ اماں کوئی نہ۔ ہݨ اللہ دا نبی ساری ݙیہاڑ غار چ رہیا ہے، ہݨ عصر دا سورج پیا ڈھانا ہے۔ اللہ دا نبی 7 سال توں بعد غار توں ٻاہر پیا آنا ہے۔ ہݨ رب فرمایا، میرے خلیل۔ جی مولا۔ ابراہیم۔ جی مولا۔ فرمایا، ہݨ ٻاہر نکل تے میں رب دے جلوے لوکاں کوں ݙکھا، میں رب دا توحید دا پیغام بندیاں تئیں پڄا۔ حکم خدا ہویا ہے، ابراہیم نبی غار توں ٻاہر آیا ہے، عصر تے مغرب پئی رلدی ہئی، ایویں سورج ڈبدا ویندا ہے۔ جݙاں ٻاہر آیا ہے، قوم سورج دے سامݨے سجدے پئی کرینی ہے، عبادتاں پئی شروع کیتی کھلی ہے۔ کوئی کیڑھی آہ پیا بیان کریندا ہے، کوئی کیڑھے درد پیا بیان کریندا ہے۔ اللہ دے نبی نے جݙاں قوم کوں ویکھیے تے قوم دے نیڑے آ کے آہدا ہے، کیا پیا کردے ہو؟ آہدے، اے ساݙا خدا ہے۔ کیڑھا؟ آہدے، سورج جیڑھا ویندا پیا ہے، اے ساݙا خدا ہے۔ ایندی عبادت ہی وجہ نال کرینے آں، اینوں سجدے کرینے آں۔ اللہ دے نبی نے وی ویکھیا ہے، ویہدا رہ ڳیا۔ جݙاں سورج غروب تھیا، اللہ دا نبی کیا پیا آہدے؟ توجہ ہے جی؟ اللہ دا نبی آہدا، فلما رأى الشمس بازغة قال هذا ربي، قال هذا ربي، وی۔ اے دنیا والو، کیا تساں آہدے ہو اے میݙا رب ہے، اے تاں ٻہوں وݙا ہے؟ کیا تساں آہدے ہو ایہا میݙا رب ہے؟ لیکن اتنے دیر تائیں سورج جو غروب ہویا تے اللہ دے نبی نے جیڑھے جملے قوم کوں آکھے، اللہ نے قرآن بݨایا تے محمد سوہݨے دے سینے تے نازل فرما چھوڑیا۔ اپݨی قوم کوں اللہ دا نبی آہدا ہے، فلما أفلت قال يا قوم إني بريء مما تشركون۔ او میری قوم، جیڑھی شے غروب تھی ونڄے، فنا تھی ونڄے، میں ابراہیم کوں اپݨا خدا نہیں منینا۔ میرا خدا او ہے جیڑھا ہمیشہ آباد ہے۔ میرا خدا او ہے جیڑھا ہمیشہ قائم و دائم ہے۔ کݙاہیں انہاں آکھیا اے تارا ساݙا خدا ہے، تے اللہ دا نبی آہدا ہے، فلما جن عليه الليل رأى كوكبا قال هذا ربي، فلما أفل قال لا أحب الآفلين۔ فرمایا، اس کوں اساں خدا نہ منینے جیڑھا غروب تھی ونڄے۔ تساں تاریاں کوں خدا منینے ہو، تساں چن کوں خدا منینے ہو۔ انہاں آکھیا، ابراہیم، اللہ کیڑھا ہے؟ فرمایا، آؤ تہاکوں میں اللہ ݙساں، او ہے جیڑھا چن کوں وی بݨیندا ہے تے سورج کوں وی لہیندا تے چڑھیندا ہے۔ او اللہ ہے جیڑھا چن کوں وی لہی آندا ہے، سورج کوں وی غروب کریندا ہے تے ولا تے انہاں ستاریاں کوں اللہ چمک پیا ݙیندا ہے۔ او خدا ہے، تساں کہیں کوں منی ٻیٹھے ہو؟ کہیں آکھیا ساݙا تاں نمرود آہدا میں خدا ہاں۔ پے ڳیا رولا، آپس ہر بندہ سوچی پیا ڳیا۔ اللہ دے نبی گھر چلے ڳئے، جدوں گھر ڳئے تے آپ دے نبی دے چاچا ہئی جیندا ناں آزر ہے، او بت بݨیندا وی ہئی، وچیندا وی ہئی، کاریگر وی ہئی، خود پوجا وی کریندا ہئی۔ اللہ دا نبی جدوں پہلی مرتبہ گھر پہنچے، پہلی مرتبہ تے ویکھیا تے سکا چاچا ہے۔ ماں کول پچھیا، میرا چاچا ہے؟ جی، اے تیرا چاچا ہے۔ آزر ناں ہے۔ چاچے دے نال کھڑ ڳیا تے چاچے کوں آہدے، چاچا، اے کی پیا کردا ہیں؟ اس آکھیا، میں بت خدا پیا بݨوینا۔ کی پیا کردا؟ فرمایا، چاچا، اپݨے جملیاں تے غور کر، جیڑھا بݨیندا توں ہیں، ایندا خالق تاں توں ہیں۔ توجہ ہے یا کوئی نہ؟ جینکوں توں بݨیندا پیا چاچا، ایندا پیدا کرݨ والا تاں توں ہیں، ول اے تیݙا خدا تاں نہ ہویا، ایندا خدا تاں توں ہیں۔ انہیں وی ویکھیا، ٻولی کیڑھی ٻولدا پئے؟ کیا ٻولی؟ اے ٻولی کیا پہلے نہیں سی سݨی؟ اے کیا پیا آہدا ہے؟ اس آکھیا، چاچا سوچ تاں سہی، جینکوں بݨیندا توں ہیں، سنگاردا توں ہیں، تراشدا توں ہیں، سونے دا ہے، لوہے دا ہے، چاندی دا ہے، مٹی دا ہے، بݨاوݨ والا توں ہیں، پیدا کرݨ والا توں ہیں، تاں توں ایندا خدا ہیں، تیݙا کتھوں تھیا؟ چاچا حیران، چاچے کوں آہدے، چاچا میں تیکوں ہک راہ ݙساں جیڑھا ہر کہیں دا خدا ہے۔ چاچا سمجھ ڳیا ڳل کوں ہور پاسے گھن کے ویندے، اس آکھیا، چپ کر، توں ٻہہ جا، تے کل میلہ ہے، توجہ ہے، کل میلہ ہے تے میرے خدا اتھے ونڄݨے نے تے وکݨے نے، تے توں مہربانی کریں میرے پتراں نال ویسیں، چپ کر جا۔ اللہ دے نبی نے ساریاں توں پہلے تبلیغ کتھوں شروع کیتی؟ توجہ ہے یا کوئی؟ فلانا بندہ نماز نہیں پڑھدا، فلانا نہیں پڑھدا، گھر وچ ہک نماز دا سجدہ کوئی نہیں، مصلے کوں کدی کہیں لایا کوئی نہیں، قرآن دے اُتے گدڑی لڳی کھڑی ہے، کہیں لایا کوئی نہیں، ماہ رمضان توں بعد قرآن وکھیندا کوئی نہیں۔ ݙوجھی کوں اساں کہنے آں، توں ایں کریں نا۔ ہاں، اگر کوئی 10 سالاں توں بعد مسیت وچ وڑی آنے، جو نماز وچ آنے، 100 بندے ہک ٻئے کوں آرکا مرے نے، اے نمازی بݨ ڳئے۔ او خدا دے بندے، آ جو ڳیا جو رب دی نماز پڑھدے تے توں ہݨ وݙا حاجی تے نہ بݨ، کوں پڑھݨ ݙے۔ سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اے ہے کہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اپݨے در توں پہلے شروع کیتی تبلیغ۔ اپݨے گھر دے بندے تبلیغ کرے، اپݨے گھر چ اگر نمازی ہے، بچے دی تربیت تیکوں ݙسینی ہے کہ اس گھر دی بچے دی تربیت سوہݨی ہے، تو سمجھ گھن کہ اے ڳل دا حق ݙسݨ والا بندہ ہے کہ بچے دی تربیت وی ݙسیندی پئی، گھر دے معاملات وی ݙسیندے پئن۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام نے تبلیغ کتھوں شروع کیتی؟ چاچے توں۔ چاچے آکھیا، باقی ڳلاں چھوڑ، سویرے لے بت۔ ہک بت سارے پتراں کوں ݙتے، ہک بت ݙتا ابراہیم نبی کوں۔ فرمایا، اے گھن۔ چاچا، کیا کرݨا ہے؟ اس آکھیا، اینکوں بازار وچ کھڑ تے ویچݨے۔ ٹھیک ہے چاچا۔ کہیں مونڈھا تے چائے، کہیں سینہ نال لائے۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام نے ہک رسی گھدی تے اوندی ڳل وچ سٹی۔ چاچا اندر ہی ڳل وچ سٹی تے ٻاہر نکلیا تے نالی آئی پاݨی والی، اوندے وچ نے ڳچی چوں نپ کے تے ایویں پاݨی چ ٹٻی ݙتی تے آہدے، پاݨی پی نا، پاݨی پی۔ ہر کوئی حیران ہے، نواں کم آئی۔ توجہ ہے یا کوئی؟ نواں کم آئی، ہر کوئی حیران ہے۔ اے عجیب ٻال ہے، اساں تاں انہاں دے پوجا کریندے ہاں، اے اڄ کی کیتی کھڑے، چھکیندا ویندے۔ عجیب لوک، آہدے لوکو، او بت گھن گھنو جیڑھا نہ نفع ݙے سڳدے تے نہ نقصان ݙے سڳدے، نہ ٻول سڳدا ہے، نہ کپڑے ݙے سڳدا ہے، نہ کوئی ہور معاملہ کر سڳدے، او گھنو آؤ۔ ہݨ بندہ ویچے سیب تے آکھے سارے کیڑیاں والے، کوئی گھنسی؟ تعریف کریسوں تاں تاں کوئی نیڑے لڳسی۔ اڳلا بندہ آکھے کسے کم دا نہیں، اس سودے دے قریب کہیں آوݨا ہے؟ اللہ دا نبی آہدا ہے کسے خاطر دا نہیں، لے لو، کوئی گھنے۔ ہݨ اتھاں مائی، اے ڳل مکیندا پیا، اتھاں مائی کھلی ہے وݙکی جئی، اونی وی کھڑکی کھولی تے تلاں ویکھیا ہے، نواں ٻال ہے۔ پہلے محلے چ آیا ہویا ہے تے بت کوں رسی پائی کھلا ہے تے گھلیندا ویندا ہے۔ اونی وی تلاں ویکھیا، اتوں ٻول کے آہدی ہے، وے ٻالا، کیا پیا کردا ہے؟ خدا دی ڄڑھ کڈھی ویندے۔ توجہ ہے یا کوئی؟ اے ساݙے خدا نال۔ فرمایا، جے خدا ہے تو ڄڑھ میں نہ کڈھ سڳدا۔ خدا ہے تو میں ڄڑھ نہ کڈھ سڳدا، جے خدا ہے تو میں کجھ نہ آکھ سڳدا۔ انہاں آکھیا، توں کیا پیا کردا ہے؟ سارے بتاں دی توہین پیا کردا ہے۔ اس آکھیا، جی توں کیا آہدی اماں؟ فرمایا، تیرا چاچا کتھاں ہے؟ ڄاݨ ڳئی اس، تیرا چاچا کتھاں ہے؟ آزر دا پچھے نہیں اماں؟ فرمایا، ہاں۔ اماں خیر ہے؟ فرمایا، میں اوندے کولوں خدا گھنݨا ہے۔ اماں پہلے تیݙے کولوں کوئی نہیں؟ فرمایا، ہائی۔ او مائی دی جملے سݨو۔ اللہ دا نبی آہدے، اماں پہلے کوئی نہیں؟ او آہدی ہائی۔ اماں کتھے چلا ڳیا؟ تے راتی چور آئے تے گھن ڳئے۔ میرے خدا صاحب کوں راتی چور آئے تے گھن ڳئے۔ اللہ دا نبی ٻول کے آہدے، مسکرا کے آہدے، اماں، تیݙے خدا کوں چور گھن ڳئے، جیڑھا چوراں توں جان بچا نہیں سڳدا، اوہ تیݙا خدا کتھاں تھی سڳدا ہے؟ جیڑھا چوراں توں جان بچا نہیں سڳدا۔ اڄ سکھ ہندو وی بڑے ٹاپاں پئے ماردے نے۔ میں بڑا عجیب محسوس پیا کردا، ساݙے نوجوان بالخصوص ٹک ٹاکر بڑی عجیب و غریب ٻولیاں پئے ٻولدن جی، مودی جنگ کݙاں لیسی، اساں نواں جوڑا سیوݨا ہے۔ نوجواناں دی عجیب ٻولیاں۔ میں آہدیاں جیڑھے جھوٹے خداواں دی عبادت کرݨ والے ہن، او مسلمان دے نال کتھاں متھا لا سڳدے ہن؟ لیکن جنگ او لوگ لڑدے ہن مسلمانو، جنہاں دی ایمان کامل ہوندا ہے۔ جنگ دا ناں گھنݨا بڑا سوکھا کم ہے۔ اے ایمان دی اصل دولت ہے۔ نبی کریم فرمایا، جہاد واسطے ایمان والا تیار تھیسی۔ بے ایمان جہاد توں ݙرسی، جہاد دا بیان نہ ݙیسی، حکم نہ ݙیسی۔ لیکن الحمدللہ اساں مسلمان ہاں، ساݙا دین واسطے، رب رسول واسطے جان حاضر ہے۔ او مائی آہدی، ابراہیم میݙے خدا کوں راتی چور گھن ڳئے۔ ابراہیم نبی کوں موقع مل ڳیا ہے۔ فرمایا، اماں جیکوں چور گھن ڳئے، خدا تاں نہیں ہویا، تیکوں او خدا نہ ݙساں جیڑھا ہر کہیں توں تیݙی حفاظت کرے۔ جیڑھا اپݨے آپ نوں چوراں توں نہیں بچا سڳیا، تیݙی مدد کیویں کرے؟ کوئی جملہ قبلیت دا اللہ دے نبی دے منہ وچ نکلا، اے مائی دے دل تے سٹ مار ڳئے۔ اتھائیں ہنجو لڑ پئے تے مائی تلے ݙیکھ کے آہدی ہے، وے ابراہیم، جے ایݙا وݙا خدا میݙی حفاظت کرے، میݙے گھر دی کرے، او تاں بڑا مہانگا ہوسی۔ میں کݙاہیں اتنیاں دی گھندیاں تیݙے چاچے کولوں، کݙاہیں اتنے پیساں دی، کݙاہیں مہانگا تے کݙاہیں سستا، کݙاہیں لوہے دا، کݙاہیں مٹی دا، کݙاہیں لکڑی دا گھندیاں، گزارا کریندیاں۔ جے تیݙا ایݙا وݙا خدا ہے، پیسے چوکھے لڳسن۔ ابراہیم نبی فرمایا، اماں کوئی نہ، ہک ٻولی ہے زبان اتے تلے کر، میݙا رب تیکوں مل ویسی۔ او اماں آہدی آ، ول وی پیسے ڈھیر منگسی، ایݙا وݙا جو خدا ہے، ہر کہیں دی حفاظت کریسی۔ اماں اے کوئی نہیں، چند لفظ ہن، ٻول تاں سہی، چل ابراہیم ݙس میں کی ݙیواں؟ اللہ دا نبی آہدے، اماں اتھائیں کھلو کے پڑھ، لا الہ الا اللہ۔ مائی آہدی، لا الہ الا اللہ۔ اللہ دا خلیل آہدا، ابراہیم خلیل اللہ۔ مائی آہدی، ابراہیم خلیل اللہ۔ اتنا جملہ آکھیا تے میں نے ول سوال کیتا، ابراہیم، کلمہ تاں تیݙا پڑھ گھدا میں، مل ادا کیتا میں، ہݨ تاں ݙسا تیݙا خدا میکوں کتھاں ملسی؟ اللہ دے نبی اس بت کوں تلے زمین تے سٹے لائے، ہتھ دعا واسطے چے لائے، فرمایا، مولا، اے پہلی پہلی تیݙی بندی ہے جئیں تیݙے نبی دا کلمہ پڑھے ہے، اپݨے محل وچ کھلوتی ہے، اینکوں اپݨا جلوہ تاں ݙکھا۔ او مائی اتھائیں کھلوتی، اللہ دا نبی آہدا ہے، میری اماں اکھ بند کر، اسمان والے پاسے بند کر کے نگاہ کھولیا۔ جݙاں اونے نگاہ بند کیتی، ولا کھولی، خلیل نبی دی دعا منگی ہوئی، اکھ جو کھلی، جنت دے نظارے سامݨے۔ جنت دے نظارے مائی دے سامݨے نے۔ اتھائیں آہدی، واہ وے ابراہیم خلیل اللہ، کمال ہے، تیرا رب وی بڑا شان والا ہے تے توں وی بڑا شان والا ہے۔ اللہ دا نبی آہدے، اماں، اللہ او ہے جیندی ذات، هو الله الذي لا إله إلا هو، عالم الغيب والشهادة، هو الرحمن الرحيم۔ اے اماں، اللہ او ہے جیڑھا وحدہ لا شریک ہے، کہیں دا محتاج کوئی نہیں، او رحمان وی ہے، رحیم وی ہے، ݙاڈھا رحم تے کرم نوازیاں کردا ہے۔ او مائی پہلی پہلی اماں، علماء لکھدے نے، علامہ کاشفی علیہ الرحمہ، او پہلی وٹکی مائی ہئی جیڑھے خلیل نبی دے کلمہ پڑھے۔ تے اللہ نے اتھاں ہی اپݨے محل تے ٻہہ کے اپݨا جلوہ وی ݙتا، جنت دے نظارے وی ݙتے۔ فرمایا، خلیل، ایندی ساری زندگی دی گناہ، ہک لفظ جملہ لا الہ الا اللہ پڑھیس، میں سارے گناہاں تے قلم چا پھیری، اینکوں جنتی بݨا چھوڑ۔ تاں سڄݨو تے بزرگو، اللہ رب العزت نے اپݨے خلیل کوں بڑی شان ݙتی۔ او کیوں؟ کہ اللہ نے اپݨے نبی سوہݨے کوں فرمایا، محمد صلی اللہ علیہ وسلم کوں، "واذکر فی الکتاب ابراہیم"، اے میرے سوہݨے محمد، کتاب وچ یاد کر میرے ابراہیم خلیل اللہ کوں۔ ہݨ خود تصور کرو جی، کوں اللہ آکھے، محبوبا توں سوہݨا سݨا قصہ ابراہیم دا، او نبی خلیل کتنا شان والا ہوسی۔ زندگی رہی تے گفتگو اتھوں انشاءاللہ اڳلے جمعۃ المبارک تے ٹوراں گے۔ اللہ عمل دی توفیق عطا فرماوے۔